اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں، نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ شروع کنین گون آ مہروان و بخشوکین اللہ ءِ ناما۔ سلام و دروت و دراباتانا پیش کنی پہ شما عزیزین سیل کنوک و چاروک کہ وتی بلوچی پروگراما شہ اوگانستان ءِ ملین تلویزیونا گندوک و چاروک ہستیت۔ پرمہرین دروت، امیت کہ شمارا پسند بوتگ بنت و قبول بنت و منتگ بنت۔ مروچی پدارگ شمئے بلوچی پروگرام تا و وتی بلوچی پروگرام تا شما ای پروگرام تا پہ شما جوانین راز و مطلبی است۔ باز جوانین راز و مطلبی، ہما راز و مطلب کہ شماران دوست انت و گون شما دیستگ بیت و شما گون آئی درست بیت و گون ای راز و مطلب کہ مروچ پہ شما گوشتگ بیت، شما وتی جندا ہم درست کنیت و دگہ راج و دگہ مردمان دیما و زوانان نیاما شما درست بیت و پرک و توپیری است شمارا شہ دگران۔ شما بارے زانے مروچی چی بارا لوٹین ہبر دین؟ مروچی یک راز و مطلب باز باز جوانین و کٹوکین ہست۔ امیت کہ تا پروگرام گڈسرا گون ہما ہور و ہمراہ بیت و یک جا وتی پروگرام بلوچینا دلگوشی کنت و چاروک بیت۔ مروچی چی است؟ مروچی لوٹین بے بارا ہبر دین کہ دود و ربیدگ چی واشیت؟ دود و ربیدگ چی اشیت؟ ما ہنچوش چارن کہ شہ دو ناما یکی بوتگیش، دود و ربیدگ۔ پیسرا و دیمترا شمو چیزا پہ شما گوشیں کہ دود ہما قانون و راہ و راہبند انت۔ یک خاصیں چیزے کہ آئی شاہی گیشتر انسان نہ توانت دیما بروت و یک حد و حدودی گوشتگ بیت۔ و ربیدگ چی واشیت؟ آ ہمائی پجار و درست بوتن آشیت۔ آنو ما زانت کہ دود و ربیدگ چیا گوشیت۔ یک قانون و یک راہ و راہبندے کہ آس بیت و درستی بیت و دگران نیاما آئرا پجار بیت و درست کننت۔ انو لوٹیں پیسرا گوشیں کہ و دیمترا شمو چیزا گوشیں کہ ما بلوچ ہم یک خاصین دود و ربیدگ ءِ واہند ہستن۔ ما ہم شوت آخسین و جتائیں دود و ربیدگی دارن۔ مئے رسم و رواج ہم جوانین انت۔ ما نہ گوشن کہ ما شہ دگران گیتر انت یا کہ دگہ مردم ندارن دود و ربیدگی۔ دگہ مردم و قوم ہر زبان مردم ہم شوت دود و ربیدگ دارن۔ و ایدنا ما شاوان نیاما ہم پرک و توپیر دارن گون وتی دود و ربیدگان، گون وتی رسم و رواجان، گون آ چیزی کہ مارا شہ دگہ قوم و زوانان پرک و توپیر دنت۔ انو لوٹی پیسرا چار جوانین و کٹوکین دودی کہ گون بلوچانا ہست۔ ایشا شوتی یاتا مبرے کہ لاتین دود ہست کہ پہ چم دیستگ بن، لاتین دود و رسم و رواج ہستن کہ انسان وت آوانا جوڑ کنت و بہ نمائشا کلیت یا بہ ندارگا کلیت کہ دگہ مردم گندنت و چارنت۔ انو چار جوانین و خاصین چیزے کہ بلوچ گناہی مان دگہ قوم و راج و زبان نیاما درست بنت، آ چی انت؟ پیسرا لوٹی پہ شما گوشی کہ آ یکے ہمیش کہ ہمے دم و کترا من گون شما ہبر دین بہ شمئے جندئے بلوچی زبانئے سرا۔ اے مہ شمئے زبان و زبانی کہ مہ شما ہبر دین، اے مہ شمئے زبان یک دودے است کہ مہ شمارا شہ دگہ راج و شہ دگہ زبانان نیاما پرک و توپیر داتگی۔ انو زانتن کہ ہمے زبانی کہ ما شما چارن و ہمے زبانی کہ ما شما ہر جا مردمانا گندان کہ گون آئی ہبر دین و گون ہاوان ہبر دین، ہم آوان زوانا یا ہم شمئے زوانا گون شما ہبر دین تو گپ و تران کنن، ای وت یک دود شوت خاصین۔ رنج ششی چی انت؟ رنج ششی ایش انت کہ ما وتی دود و ربیدگانا شموشتگ کرتگن۔ بازیں چیز ہستنت کہ ما ایشانا باید ہیل زورن و زانن کہ دود و ربیدگ چی انت۔ دود و ربیدگ ایش انت کہ ما ہمے چیزی کہ گوشتگ بوت زوانئے بارا و آدگہ دود چی انت کہ گوشتن چار دانگ خاصیں و چیزے کہ ما گون دگہ قوم و تمن راجاں اودا پرک و توپیر پیدا کنن۔ آ دگہ ہمے مئے شمئے پچ انت۔ ہمے چیزی کہ شما گندیت، ہمے گود و پچی کہ نی گورا انت و شمئے گورا انت۔ ای مہ شمئے دود انت و مہ شمارا شہ دگہ زوان و شہ دگہ راجانی نیاما پرک و توپیر داتگی۔ ہنو زانتن کہ مارا انچوشیں جوانیں دود است و ما شاید نزانتگن، بلے انو نشا زانن کہ ای مئے زبان و زوانی کہ ما ہبر دین و ای گود و پوچی کہ مئے گورا انت، ای مئے دود انت۔ و ایشی پانادا دگہ دودے کہ دارن آ چی انت؟ آ بلوچی نام انت۔ ہر زوانء مردم و ہر راجء مردم شوات خاصیں نام دارنت کہ وتی سرا اشتگ انت، وتی زاگانی سرا ای نامان اشتگ انت و دارنتش۔ ما دیستگ انت کہ گوستگیں دورا و پس و پیرک یا ہما ماس و بلوک پہ وتی زاگان جوانیں نام درچین کرتگ انت۔ شہ آ نام آوریں مردم کہ بلوچء راجدفتر تہ بوتگ انت و آوانی نامانا وتی زاگانی سرا اشتگ انت و وتی نواسگان سرا اشتگ انت کہ آوانی سرا ای نام تاثیر داشتگ بیت۔ ما شوات جوانیں نام دارن۔ مئے نیاما انچیں جوانیں نام ہستن کٹوکیں و انچیں نام ہستن کہ ما ہر روچ آوانا پہ افتخار یا آوانا پہ شان و شوکت یات کنن و وتی زبانء سرا کارن۔ ای مئے دود انت۔ و شہ گوستگیں مردمانی نامان کہ ما چیزی مئے یاتا انت و ما مدام کشکینن، ہما مردم بوتگن کہ پہ وتی زبان، پہ وتی ہند و دوار مردمانی خاطرا و پہ وتی ہاک و ناموس خاطرا وترا دیمونی کرتگنت۔ و ما نوں پہ افتخار و پہ شان و شوکت آوانی ناما گرن۔ شہ آوان ہمے مردم بوتگنت کہ یکے سیاہ سوار بوتہ کہ ما مسلمان مروچی روچا پہ آئی ناما باز فخر کنن و باز پہ وت شان و بال دارن کہ ما ہنچوشیں مردمے داشتگن کہ سیاہ سوار نام داشتہ، بیدے ہون ریچی و بیدے ایشی کہ ہونی ریتگ بیت و دیمونی بیت، آ اسلاما قبول کرت و منت۔ انچوشیں مردمانی نامانا ما وتی زاگانی سرا کلن یا وتی نواسگانی سرا کلنتش مردم کہ ای نامآور مردم بوتگنت۔ ہمے زوتیں وہدان ہم ما بہ جوانیں نامانی بارا دلگوشی کرتگن و زانتگن کہ ما چوشیں نام دارن۔ ما بالاجی ناما دارن کہ باز مارا شوق دنت و باز مارا خوش کت کہ ای ناما وتی زبان سرا بیارن۔ و ہمے مردم انونین وتی زاگانی نامان سرا ای چیزانا کلنت و جوانیں نام کلنت، ای نام کٹوک انت و آوانی سرا تاثیر کلیت۔ اگہ ہر چوشیں نام انسان سرا بلن و ما ایشا زانن کہ ای نام مئے سرا باز باز تاثیر دارنت و مئے سرا تاثیر اشتہ و ایشی تاثیر و اثر و نتیجہ ما وتی زاگان سرا لوٹن بلن داشتہ بیت آوانی سرا و ای نامان آوانی سرا بلنش۔ و دگہ دود چی انت؟ دگہ دودے کہ چارمین دود و خاصیں شی چار دود انت، آ مئے و شمئے ہما بہادری انت۔ و مئے شمئے ہمے دلاوری و مردانگی انت کہ ما شما نترس مردم ہستن۔ و شہ ہچ وقت شہ ہچ جنگ ما دیما وتی نہ چارتگن و نہ شتگن و وتی پشتا دیمی جنگا نہ کرتن و میدان تا۔ و مدام دیما شتگن و گون وتی بدوا و دژمنانا مدام مڑ و جنگ تا دیم پہ دیم بوتگن و ترس و باک شہ ہچ کس نہ داشتگن۔ پہ وتی حقء واسطہ، پہ وتی ناموسء واسطہ، پہ وتی شان و شوکت و پہ وتی دوارء واسطہ و ہلک و میتگانی خاطرا کہ شہ دگہ درء مردمانا آوانا توانن ساتن و پامان بین و مدام پہ راہا دیمونی داتگن۔ انو زانتن کہ ما ہچ وہدا نترسن و یک بہادری و مئے شہ مئے دودان ہمے مئے بہادری انت۔ انو زانتن چار خاصیں دودی کہ مارا ہست، یکی مئے زوان و زبانی کہ ما گون آئی ہبر دین، دومین ہمے مئے پچ و گودی کہ مئے گورا انت، سیمین ہما نامی است کہ ما وتی نامان سرا، مئے نام انت و مئے زاگان نام انت یا وتی نواسگان نامان مردم کلنت و آ دگہ ہمے مئے بہادری ء چارمین۔ دگہ دود ہم ما دارن، دگہ ما دود و ربیدگ ہم دارن۔ آ چی ء شما بارے زانیت؟ آ یکی شہ آوان میار انت۔ میار چی؟ میار ہما انت کہ وہدے کہ یک مردمے پدا ترسی بیت یا گڑتی مردمے داریت یا یکے پدا کپنت یا یکے شہ مرکا وترا نجات دنت، بیا کلک و میتگے تہ روت یا بیا گسے تہ روت بلوچے ء۔ گڑا ادنا ہنچوش بیت کہ مردم یال کننت کہ ای مردم ادنا پناہ آورتہ و مئے میار انت۔ وقتی کہ وہدے کہ میار بوت، دگہ آئرا ندنت آئی دژمن دستا۔ تا وہدے کہ آوانی وسطا آوانی ہبر حل مبیت یا آوانی نیاما دوستی مبیت و ای گڑتی ہلاس مبیت و ترس و لرز، ای مردم ہمے دن انت و مئے میار انت۔ وہدے کہ مئے میار بوت، گڑا ما ہنچوش ہیال کنن کہ وتی میارا دوست بدارن و دژمن دستا مدینیں۔ گڑا انچوش بوت کہ اے چیزانا ما زانتن کہ یکے مئے میار انت۔ بعد چشی و رند چشی چی انت؟ پدا چشی ایش انت کہ ما مہمان دوست ہستن۔ ما مہمان دوست ہستن و مہمانا دوست دارن۔ اوگانستان مردم مچ مہمان دوست ہستن و ما بلوچ ہم مچ زبان سرا ہستن گون وتی مہمان دوستی ء۔ و مارا اے مہمان دوستی باز دوست انت۔ مئے مان ہنچوش گوشتو کہ خدا ءِ دوست بیت و مئے گسا کہ کیت مارا وشحال کنت۔ دگہ دود چی انت؟ دگہ ایش کہ مارا قول و قرارے است۔ ما وہدے کہ گون یکے قول و قرار کنن و یکے را گوشن کہ ما اے کارا کنین یا اے کارئے سرا کائین یا اے ہبرا گوشین یا وتی وقت و وہدے سرا وتا رسینین، الم کہ وترا رسینین۔ اے بوتنت مئے دود و ما زانتن کہ ما چوشین دود دارن۔ دگہ دود ہستنت، شما ہم زانیت و گون شما ہمے دم و کترا شمئے ذہنا ہستن و شما زبر پہ وشی و پہ شری زانیت کہ ما چوشین دود دارن۔ یکی شاوان ہمے مدد کنگ انت۔ وہدے کہ یک ہلک میتگے تہ مردمے گسے جوڑ کنت و آئی آ نتوان کہ بہ تانائی و بہ تانا توانت وتی گسا دیما بارت یا جوڑ کنت، گون آئی دگہ آئی ہمپل ہمساہگ و دوست و سنگت و رفیق کمک کننت، مدد کننت کہ آ وتی گسا جوڑ کنت و آئی کار زوتر ہلاس بیت۔ انچوش بوتگ کہ ما دیستگ انت، وہدے کہ کشت و کشار بوتہ و یک مردمے شہ دگہ مردمانا پد منتہ، وتی کشت و کشار نتوانتہ زوت جمعش کنت، گڑا انچو بوتہ کہ گون آئی مدد کرتگ انت و مچی اشر کرتنت و جمع بوتنت تا ڈگار سرا و آئی درہ و دستگا دیما برتنت و ہلاس کرتگ انت۔ ایش ہستنت، ای دود انت، ای باز جوانین و کٹوکین دود ہستنت کہ پہ شما گوشتگ بوت۔ و ما شما بازین و دگہ دود ہم دارنت کہ ایشانی بارا الم کہ ما دلگوشی کنن۔ دگہ دودے کہ دارن، ہمے بجار یا زرے کہ جمع کنن و مددے کہ پہ یک نوک عروسی و کسی کہ گس و عروس لوٹی کنت و ما پہ آئی یک زرے جمع کنن و گون آئی مدد و کمک کنن۔ اے مدد و کمک کنگ مارا ہنچوش شہ دگہ پرک و شہ دگہ قوم و نیامانا پرک و توپیر داتگی کہ ما پی بارا الم کہ دلگوشی کنن کہ بجار جمع کنگ و زرئے جمع کنگ پہ یک مردمے کہ آ لوٹی تازہ پہ وت گس و آروسے جوڑ کنت و وتی گس و آروسئے زرا نداریت، پہ آئی لوٹان یک زرے جمع کنن۔ اے زرا جمع کنن کہ آئی کار زوتر ہلاس بیت و آئرا دگہ گڑتی مہ بی پہ واسطہ کہ من نتوانی یا نی گس و آروس منتگی یا مئے زرا شہ کجا بیارین۔ مردم پیشی واسطہ وت ہم وتی نیاما ہنچوش صلاح و شور کرتگ انت کہ ہمے کارا الم کننت و گون اے مردما مدد و ہمکاری کننت و کمک کننت تاکہ آئی سکی و سوری حل بیت۔ ہچ کہ ہبر آوان نیاما نبوتہ و ہچ کہ پدا پہ چیزا نگوشیت، ولی انچوشین دودے مئے نیاما بوتہ کہ ما وت پیشی واسطہ جہد کرتہ، وت دیما شتگن و اے کارا وت دیما برتگن کہ مارا اے دود مئے باز دوست انت۔ ایش ہستنت کٹوکین دود و ربیدگ چہ بلوچئے رسم و رواجان ہستنت۔ ایشانی بارا الم کہ دلگوشی بیت۔ و مروچی روچا ما گندان و چاران کہ اے مئے دود کمرنگ بوتگ انت۔ منی واہش و منی لوٹگ شہ عزیزین سیل کنوک و چاروکان ایش انت کہ ایشانی بارا گیش دلگوشی کنیت۔ ما شما گون ہمے وتی دود و ربیدگانا درست بین و شہ دگہ زوان و شہ دگہ راج و مردمان نیاما پرک و توپیر بین۔ پیسرا گوشتو کہ ما پگت اے دود و ربیدگان ندارن، دگہ مردم ہم ہمے دود و ربیدگ و ہمے رسم و رواجانا گون وت دارنت و گون آوان دیستگ بیت۔ اگہ ما برونت مردمانی و آوانی زندگی و آوانی ہلک و میتگ انت، چمشانکی کنن، تر و تاب کنن و گندن آوانی نیاما ہم باز جوانین دود ہستن۔ ما شہ وتی دودان ہبر داتن، ما شہ وتی ربیدگان ہبر داتن، رسم و رواجان۔ مارا ہمے چیز ہستنت و اگر پہ یک دیوانے و پہ روچے لوٹیں کہ مچ دود و ربیدگ بلوچ ادنا تعریف و صفت کنین یا پہ شما درستی کنین، وقت و وہدہ مارا ادار و موکل ندنت۔ ما لوٹن کہ انچوش سرپدی داتگ بی کہ ما چینکہ دود دارن و ہمے شد کہ مروچی پروگرام پہ شما بریبر کرتگ بوت و بہ دود و ربیدگ بارا پہ شما گوشتگ بوت۔ امیت کہ پروگرام شمارا دوست و پسند بوتگ بیت و زانتن کہ مارا چوشین دود است۔ اے دود و ربیدگ پیسر پروگرام انت، انچوش کہ شمارا سرپدی داتون، ہمیش اتن مئے دود و ربیدگ و پیشان خاطرا و پیشان واسطہ کہ ایشان مدام زندگ ساتن و پہ دگہ راج و پہ دگہ نسلا وتی ایشان بلان گیتر ہمیش اتہ کہ گوں مدام گون آوانا بردن و بی بارا آوانا سرپدی دیم۔ وقت و وعدہ بہ گڈسرا رستہ و باز باز منتواروں کہ مروچے گون وتی بلوچی پروگراما گون ہما ہور و ہمراہ کتت و ای بلوچی پروگرام وتی دیست و چارتت۔ تا باندے پروگرام کہ پدارگ بشمئے لوگ و میتگ و بشمئے گسانہ کائیں شہ اوگانستان ملین تلویزیونا وتی دراہ سلامتی ہوشا بیت و مدام دلگوشی داشتگ بیت۔ از ما لوٹین ہما یکین ذات شمئے ساتوک۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسیتا، بجاہ یات بدعات ہمے غم دلیتا۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسیتا، بجاہ یات بدعات ہمے غم دلیتا۔ رسم و رواج گردن بے روچ و بے شپیتا، ترکنت نبی سنت ہمے غم دلیتا۔ شعر و موسیقی و ساز ہستی گسانی تا باز، نہ انت قرآن آواز ہمے غم دلیتا۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسیتا، بجاہ یات بدعات ہمے غم دلیتا۔ رسم و رواج یہودئے، وارتن رشوت و سودئے، ہر سال و ہر مہیتا ہمے غم دلیتا۔ ہمے عزا و شادی مچیں رسم و بربادی، نون ہمے دینیتا ہمے غم دلیتا۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسیتا، بجاہ یات بدعات ہمے غم دلیتا۔ ہمے ورگ و نشتن بوتاگی بادشاہ خفتن، صوبا نماز نہ انتا ہمے غم دلیتا۔ ہمے پچ و لباسان نہ انت کشتے نشاسان، رون کفر رہیتا ہمے غم دلیتا۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسیتا، بجاہ یات بدعات ہمے غم دلیتا۔ ہمے تفریح و میلا رون کفرانی سیلا، شتن کفر جمیتا ہمے غم دلیتا۔ قبران نقش بندن، نہ کیت گریوگ و اندن، روچے رون قبریتا ہمے غم دلیتا۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسیتا، بجاہ یات بدعات ہمے غم دلیتا۔ مہران باز کانن، ربا ناراض کانن، زنا بازن شریتا ہمے غم دلیتا۔ اللہ بندنت رحمت، نہ انت دین محبت، ویل نہ کنن بدعتا ہمے غم